وتی راہ روگائے۔ رازم تی پتے گی۔ اے نہ تا پتے گی۔ تو کشے ما اکشا تر سلمکان جا۔ مرگت کشے ایمان جا۔ آدانا چی؟ ہاں، ہاں، چی؟ ابا، اشتو شہ راہ گوزگا، میں لنگا گوزاں۔ شہ راہ چیا گوزے تو؟ اے راہ، راہ گوزی۔ مرگ میں راہ گوزی۔ ہاں بابل، ہاں، شما چے مڑتگے؟ راہ گوزگا نہیں وجی۔ کئی نہ راہ تر ایشی بلان ٹار رے مارا جنگا ہیں۔ تو بچے یہ دپا چے چکے ابشی ہے؟ تو شر بے، بلائیں ٹر اے آزمانا سکے، ای گونڈو جنگا تو شر بے۔ ہیٹے ترا چمکو۔ تو کماشی مردے واجہ رند شر نبی گم مکن۔ تو ہمی پتے چوکے، تو شر بے، تو نشتگے نو منا ای کماشی چو ریشہ دمکی دیے۔ تو شر بے، تو ای پتے چوکے۔ شر نبے شما شری دروگی، تئی گو دپوئے۔ واجہ تو کماشی ہے، سرا ہوش کن، گپ بکن واجہ۔ او من سرا ہوش، تو پت سرا ہوش کنے۔ منی پتک من چی ڈولی ابر مکن۔ تو پت کا زنم ایوڑے ابر مکن۔ بس۔ تو پت۔ چپ۔ آنکو بو۔ نالائق۔ شت کشی چاپیل یا ادا بکپے۔ شر نبی واجہ چاپیل چس نکن منی سرا۔ ترا کلی ما۔ برو میں چوئی کہاں رسیں لوگا برگو۔ برو۔ دست نہ جنئے منی نماسگاں، من ترا حال دیگاں، بچہ شر بو۔ پیش داری واجہ ترا روچے استارا ما۔ روچے بدے دمکی تو پت پیش داری۔ آؤ۔ شمارا ادا نندگی نہیں۔ شما دمکی پہ دمکی کتا، شما منی حالا منا پجا نیارے شری سرا تو پت۔ تو دمکی دیگا ہے۔ شما منا نزانے شما دنگا۔ پجا نیارے شما مردم۔ دمکی دے تو پت اوڑے شتگے۔ ہبر کن انگا، ہمیں نشتگا ہبر کنا۔ شت کشی چاپیلے بل پسیلہ پشت رو۔ واجہ رحمت، تو بلائیں ٹر گوں گونڈو سر پہ سر ملکا تو گوشتا واجہ رحمت گنوکی، ما گوشتا ان واقعی تو گنوکے۔ مرگ گنوکی، اوہ شما حرام زادگا۔ بینو ماشر آنے لوگا۔ منی پسے کو دب ددی کو بڑا ہوتی آلا بیچارے۔ صحیح ہے، واجہ رحمت لالا و سالمی جتگا۔ بچہ پرچہ جتگنتی؟ راہ گوزگا نیشتگتی۔ ای سالمی واجہ ماجد دکا؟ او۔ نو منی کار بو۔ شار نو منی کار بوتا۔ من چو تو سجان دستا گر برگو لوگا۔ مکائی پدا۔ جوڑے تاج بی بی؟ شکر الحمدللہ، تو وشے؟ شکر۔ چونی رامو؟ رامو شکر، کجے تی نارمل؟ نارمل کئی؟ نارمل تی چوکے۔ چیا؟ منی چوکی جتا سوبی۔ اے دمک زاناں شما مردمانی گوزگ ءِ واسطہ پچ نہ کتا؟ الا شمے واسطہ ما پچ نہ کتا۔ من واسطہ پچ نہ کتا، لوگ کہ بیتے بند کرے، شما چوک منی جتا سوبی انچو لگت مشت کرتا، چوکانی لوگا کپتا۔ نارمل ما نہ شما اے۔ ما نارمل نہ اے، ما نارملی نہ کتا، شما شما میں کچک جا تو کوش نارمل شما نہ اے۔ کچک کا بدل شما میں بیلے پس کوش نو چوکانی دنبا کپتے شما۔ چوکان دنبا چوکو میں لوگ دا پورا کتا، لوگ دا پورا ہی نہیں کتے چوکا را کتا۔ چوکا را نہ کتا، ایتی دپ پچے مرد کارن دروی ہو۔ وتی مرد نہ گوشی دپ پچے مرد۔ رمک ممک نہ گوشے، دپ پچا گوشے۔ رمک چوشی پلینڈی شیطانی نہ۔ او، توبہ کا رمکا۔ رمکا چی کتا زانا؟ او، توبہ کا سجی داول پیدا کنو کا میں رمکی۔ رمکا غلطی سر شما کچک کر سنگی لگے، کچک مو ہمیشہ سنگی لگے تو سنگا کچک میری۔ میری چون نہ میری؟ آؤ، پہ سنگا کچک میری۔ سنگی گردنا کی لگی تو گردنا نہ کشتا۔ اتنے ضد پر نہ کشتا، شما ضد پر میں پاس کشت۔ سنگی جتا، تیری جتا۔ تیری نہ جتا، سنگی جتگی۔ اللہ، بے ودا زبان چو ترین تا سنگی جتا۔ سنگی جتا۔ سنگ ٹوکا، ای سر ٹوکا، آ سر لگے۔ سنگ ٹوک نہ کتا، آ سر بلکہ دگہ ٹپ بے ایمانی جنین، بے ایمانی ہے۔ آئی گوشتا کچک کے بلی تاچینی نی بلی رو بلکہ آ، تاچین، تاچین شر کتی۔ پسے کشت۔ پس کشت، پس شما کشت، پس شما دل بو، الاری صدر مردو کشی۔ مرگ بیتی پسا۔ مرگ بی پسا۔ کچک جتا، انو مارا کشت۔ پس گوکا شپا، گوک آر سجے کامے۔ لوگ دپا کپودر چاردہ نہ بوتا پیشی۔ مردم شما جو ایران بورا، بلے منی چکا نام ہوتی، چکا بگو مگری دگرو تو بلے میں لوگ دپا مگوزی۔ تو جنین آدم وپتگا گرماگی، میں لوگ دپا مگوزے۔ منی چکو جاری بلا ٹری ٹری لوگ دپا گوستا۔ نونو کے چوکی۔ آو نونو کا شری نونو کا۔ 8 سالی چکا من 8 سالی۔ شما عمر چی دی؟ 8 سال نے؟ 8 سال نے۔ آؤ۔ آؤ۔ 8 سال نے۔ عمر چی دی شما عادت کتا؟ بچار تاج بی بی گپا گوش دار۔ منا گوتی رامو کو دپ چا ہچ کار نے، صحیح نا؟ رامو کو پیسری دگہ سائے جان ہا۔ من آئی چک کو جناں گو، آ چکاں گو منا ہچ واسطہ نہیں۔ من شما ملکی نہ، من گریشگے ہوں، صحیح نا؟ اگہ گندے منی چکا را دگہ چہ تئی چکا جات یا منی چکا گوش مچی کو، آ رند منی چک اسکول وانگا ماسٹر یک چامپیلی جن، من دل لگو چک اسکول اچ کشے شر۔ من وتی براتا را فون کو، شمارا من شی جنے گڈ گڈ کھائی داؤ۔ تو نزانے۔ مزے گڈ کلوکی۔ آؤ، گڈ کلوکی۔ گریشگ مریشگ ہے گے۔ پلی گریشگ۔ ادھر نظر آپ کپتگی مردم۔ بلے کپتگی نہ، پلینڈی نہ کنی۔ آپو، ادا لگے دارا، ادا لگے دارا، پلینڈی شمارا۔ ریشگ میشگ والا۔ تو پچ تو آرام کتا، تو پچ رامک چونی جگری دوست تا، سنگت تا، ہر جگہ ناچو چاپا ایشانی، ایشانی شر کشوک تا، ایشانی میری نوک تا۔ مرگی بیمار۔ کتگی جتا، تیری جتگی، وشی سنگی جتا۔ سنگی جتگی۔ آو، سنگی جتگی۔ بیلے پستا ہوتی چکا کو۔ مرگ بی تی بیلائی گا۔ برو تو ہرچی کنے بکن۔ ہرچی کنے ما مرچی وتی براتا پور کری، باندا سر باندا بچار کن۔ من دپ چا گو یک ڈمبری۔ ڈمبری تئی مودا نا کوٹی نا کو منی براتا۔ برو، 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 جاک مکا، برو، من لوگ دا پات کتے جاک، برو۔ چی کنا نا ری؟ برو، برو۔ برو، بریشک، بریشک، برو، برو۔ بلی مگری۔ برو، لوگ دا پات کا جاک۔ ماتی جاک تر وش بی۔ برو۔ یہ چورا یتیمی دات کمے ملکا مرچونی کنی کنی نے۔ چورا نہیں، مارا بجنے بکشے کہ شگورائی۔ کشگی شورا بر رامو کہ آدگہ سئیں جنا چکاں بکشے۔ من یکے چک دمبا چیا کپتگ شما؟ یکے چک تتن دیما گوزی، یکے چک برو۔ تتن دیما تتن۔ برو لوگ دا پات کے جا کا برو۔ برو۔ شما بڈی برو، برو، برو۔ برو۔ ہرچی کنے بکا۔ منی چک نام مگر برو۔ دار زمبی جنگی برو۔ ترا مرد برو۔ منی چک نام مگر۔ برو۔ پر من دپ چم تو گٹاگی۔ گٹاگی متر پیش داری۔ ما گئی تا چہ جنے شتا نا۔ تئی ٹیلک نہ کشم تالی مان۔ برو، برو، زمبی جنے، بجا برو۔ برو۔ برو، سارے تو کئی گونا کپا گو چست بیگا تو۔ برو، لوگ دا پات کا جا کا چلڑ۔ اکرے بلا پلنڈی کا، لچی نہ کا۔ برو، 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 لوگ دا پات مرد۔ من نشتا کا نشتا، چی کنا من کو نری ما۔ تبے کھانا چی کنا؟ کنا ہوا۔ فوزی کو آتا تا چلیم کشی پلنگ۔ نورے سرکا کو شو۔ شر برو، پادا برو۔ نری ما۔ برو چوشی دپ دڑی جنین ما دپ ندیں گو برو۔ تو دپ داتو نہ کنے گو ما شر۔ دپ دڑ واتے دپ دڑ منا وشے۔ اگہ تی چک مرچی گندی دا بوتی جنینی جگہ ما تو چک لپاش تگا مطلب شی۔ من رحمو کو کئی دپ پچ نزانی شر۔ شر برو، برو، برو۔ شر رگڑ مطلب باندے برو، برو پیش دار ہرچی کنے بکن برو۔ ہرچی نہ کو برو، برو، زما بجا، برو، برو۔ برو شر، برو۔ برو یا۔ چونی دبدڑی جنینی برو۔ تو ہچ کت تو نہ کنے۔ اڑاتے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ وشے برابرے؟ جوڑے واجہ ڈاڈے، وشے برابرے۔ واجہ ادا نہیں؟ واجہ ادا نہیں۔ آؤ ہاں۔ واجہ وتی باغ آباد کتا با۔ ہاؤ، باغ کار لوٹی۔ ہاؤ، ما سک دیری نیاتکگا نا واجہ باغا۔ ہاں، دگہ وشی۔ شکر، دگہ وشیں، برابریں، بنند باری۔ آؤ۔ دگہ حال کا باری؟ دگہ حال خوشیں، شکریں۔ بارے حال کا اسپوست مست پوست است؟ اسپوست اللہ شکریں، اسپوست مسپوست ہستیں، ہاؤ۔ ہاں۔ ہاؤ۔ وا کنے اسپوست، ہاں۔ ہاؤ۔ بارے حال کا گوشی ترا اے رموا جتا شما۔ اے بے نصیبا ہو۔ ہاں۔ ما شتاں تئی چک و نماسگاں گوں مڑتگا گوں۔ ہاں۔ ما شتاں گیت دستا، ما گوں ملکا تا گوشتا واقعی رحمت گنوکی تو واقعی گنوکے ما بند کو منا۔ اے سانڈے زانے، اے مٹ نگندی۔ اگہ شے مٹ بزیتی، اے وڑی پوکی شے بن کتگا۔ ہی آو چونو یا۔ شے منی کچکی اونجا۔ شے مٹ نہیں تا، ما ہمشی اتکا مشتا واجہ حال دیں۔ واجہ حال مدے۔ ہمے بیگا، ہمے ٹیمبا کہ واجہ چوک ساری گرم بی پٹکو میٹکو وارت کہ ہمے ٹیمبا واجہ حال دے، واجہ چوکا گوڑا تو بچار۔ منی کچکے اوں جوستا کنگو۔ ہمدا تو صحیح گوشگا ہے۔ ہاں، ہمے ٹیمبا گوڑا بس صحیح ہے۔ واجہ چوک کے انشاءاللہ من نشتگاں، واجہ چوک بیگا کے۔ وارتگی۔ جی آؤ۔ ہمے ٹیمبا حال دے۔ انشاءاللہ دیم پرا زان سالمی جنک چطور انگڑا۔ ہاں۔ سر جتگی۔ شہر حال بدے بلے، بس ہاں؟ صحیح ہے، انشاءاللہ، انشاءاللہ۔ ما رہی آ سیڑا کائی تشی چینی۔ ہاؤ۔ واجہ گو کائی چینگا بیا۔ ہاں۔ بلے کائی تشی چینی۔ ہاں، بس شہر آدمی رونی۔ ہاؤ۔ کم چتا آدگے وادگے ہمسائیگے گے، آیا مچن کے زورتگی بہا۔ ہاؤ۔ ہم آدمی کپی ہم آیا بچن گڑا۔ بلے بیا نہ بے۔ بس شہر انشاءاللہ، ہاؤ۔ انشاءاللہ۔ ساری پک۔ منی بڈ تنیگا سوچگا ایں۔ رحمت بڈ تاکہ لپڑ نبی، ہی بڈ سوچگ نہ رو۔ بلے رحمت ترا گرانا کپی۔ رامو، من ترا جاگے گار کئیں۔ تو منا پجا کارے پدا دپ چی؟ من ترا کچکے جستا ہر حالا کئیں۔ تو منا زانے گڑا۔ او۔